አይፈርስም አዳራሽ ማን ቤተ ክርስቲያን ክቃጸል ክልዩ ረይ ጸጋው ግን አይቃጸል ክብሩ አይቃጸል እንኳን ክብሩ ለኩም ናሰለቱ ደቂቅ አካል አይተቃጸለይ ነገር ግን ዝሐውዚ አነ ባውን ታሪዩ ተናሰ መብሰል ደኮን መምህር ደኮን ነጋለ ዝንጉዕ አሻ ይግነይ ነጋለ ዝንጉዕ ዲያቆን ሄይግነይ ጧፍ ሊያጥፈ ሄይ ዲያቆን ሻማ ብድሆ ብትወልዐ ዳዓጺ ዲያቆን ሄይልይ መጠነቃቀይ መምህር ደኮነና አትምሰዋል ድንማር ደኮነና አሰማይ ካብዝ ደበለጸ ደይጠፍ ሐው ሐምድኖ ደምህር ደኮን እዚ رايد السكون نقران يوحنس أفورك وأمه إسات جهنم هي وأمه إسات علباتي برهان إلى تال يا جهنم إسات نو جن برهان إلى لو مياك عتل إسات نو بذا حوزي إذا ده يتفع حول رئناسي ويكو لك بس ما إذا يتفع حول النور أو كين عتيلنا حتى كين سرح زنح الليل أو يسف كتوانجل ما مرد خان رقم تأمنوا أنا سيد أمن سلازي زمان من فاس كدوس لم أنا نحاول نبلبل أو حواريات كمبار عرفوا الليو أنا باونتا يترجمه حواريو قدوس باولوس حواريو قدوس بطرس يمكبرበት ቦታ ነው ይሄ ማዘመኑ ዘመን ሐዊዋ حواريان ቅዱሳን ሐዋርያት بسو أب جنبارهم حول على فرس ثمانية ثمان اللي حلفنا يسنبت لما عنت صوم جمرنا لما عنت ولا جمير رملت قلت لي إذا لم قنازسي حواريات أب جنبارهم عمك رسم ترحتي هوني أب جنبارهم بموت لا سمعهم دهم ولدي حواريات توتهم من دبال نقرنسكي بطرس وباولوس رهونه ملكام تملكتوا بزان زمن እኮ ቅዱስ ጳውሎስ ባይኖር ቅዱስ ጴጥሮስን በመያዝ እና ሌሎቹ ሐዋርያት ባሉበት ነው ማለት አብ ሓንቲ ዓዲ ምሳለዩ 12 ሐዋርያት 72 ያርዲት ወላዲተ አምላክ እንደ መርከብ ሆና ባለችበት በመካከላቸው የእሳት ላንቃ ክፉላት ይላል ግብረ ሐዋርያት ድትኻፈለ ሐዊ ኣብ ግንባር ሐዋርያት ዓረፈ ክብር ምስጋና ድጎይታና ይብጽሐዩ ታይሉ ኾነ ሐዊ ላይ ተለኒ نحواريات سونت زابس الحوي رخصات يخونو ارتب እንዳይሆኑ የቀዘቀዙ እንዳይሆኑ የሞቀ ምግብ ለሰውነት ህይወት እንደሚሆን የበሰለ ምግብ ለሰውነት ለጤንነት መልካም እንደሚሆን ሁሉ በእሳት የበሰለ ሐዋርያ ወጣልን ክብር ምስጋና ለአምላክና ለሰውዩ አነ بالزمن زي ጴጥሮስ ወጳውሎስ ቤተ ክርስቲያን በሐውክ ተቃጠለ ትለውኒ በሐቅል ብንጋር አቱም ሰዋት ቅኔን ነው ወይ ብለ إذا بيت خرسان وش تاكني استوف تاكني يبلوا هو وش ترقاش يربال تمرت هيتفولت يلا نما أنا نجاكره وش ترقاش يربال لنا أنا وشتو زيادة ريفلات حدا خنا نقرأكم حدا كعري كسر هذا دليل كون أتوم سوات كسر هذا دليل نيو زيادة سيسارة الخواجو زيادة سيادن موتونو ميادنو زيادة هاد حلة تهوني لالحن مويتو يدهال تبلغتو يموت يدهال ما يدفولتو ما يبالاشو كاببلشو ما يجن تايركب هيوت نجارات يركب حقه هيوت النوم ثلاثة الجنيا لا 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 هامو كوي مو يتخاي هيوت الركب عبادة فلتونا كفت عبا عبنا كفت عبا وش تاينو حاشا خانة جر ثلاثة لا لا يو كابد موته كات بالاشون إجزابير إذا قاصلوا خالد كنز أن ريلي وخانة مصاب من النوك قال من النوك قال لنا النوكم كون تككل يقول أيخوني عد إجزابير أيخوني عد هيمانوتها أيخوني مقبريها أيخوني مقربيها أيخوني يلي جنة بوتها لا تقاتلت ترانا تمهاري وجهك تقاتل لا يحزن بتفتر عنجت بحرزافك تقاتل لا يحزن ده هنا قدي تككلهم حاضرهم جن عملي الحزن انت تصفقات فلتو ورا زبوت هذه زوم دامسل عبيتك ومصعد عبيت ممهران كرقص وصل الدليل هون تفلتو نفلترين حنا نفلترينا بزم خانينت بحوا بلود بنانجرا بحوا بلود سرح لنا بيت كريستيان زمت احنا نفلترينا عين فلتي موسى كأدو تابوت صيون تاتمطو موسى عصرونه قالات يتبالچو تسبرچبت حام اغيرها قرص معرق برايا صقعوا خبراي ግን بعليها بن كديب لخيلو مليسو قارصوا اتدي نبر صقا ግን حدرلا اتدي نبر خبرو اتدي نبر صلات اتدي نبر ታቦትኩም ሐዋርያው ይላል ይሄ ነው ካደ ጊዜ አምዛ ቦል በቃ መማና ናጆም ራይ ወዚ ታወት ሐዋርያው ይላል ይሄ ነው ምናልባት ካደ ጊዜ በቃ ያህለኩም ምናልባት ክርስቲያኖች ራይ ላይ እስኹም መናን እስኽና ጀታተይ ገሊጽ خنا مرአይ ሀብቱ እንኳን ዕድል እንኳን ተለይ ገጠመከን
بآخن أبولم ولدخن كائنات ولدخن ممهران قاليسهم داسيسهم نبعالهم ناي حبات بيتروس وباولوس دبر برهان برهانات عالم بيتروس وباولوس بتاموت ميل تقرصو باباتاችን ተባረኮ በሀገረ ስብከቱ አማካኝነት ምስንብረቶም ምስመኪኖም በዘይከ ወጪ ሕዞም ለኹም ወጻም ነው ለሀገረ ስብከትና አለ ዞም ወረዳ ቤተክርስቲያን ሐቅ ለምንጋር ዞም ለምቀና አና ሁሉም እንጀራ ላውል አይመስለኒ ሐቅ ለምንጋር ማለት ነው ካጎጆም ለዕሊ ጥብስ ለወሊ ርቃነ እግዚአብሔር ጸጋ ይሕድረልኩም ያው ጸጋሁን ተመልስ እግዚአብሔር ሲሰራ እንደዚህ ነው ተማሊ በኺና ተማሊ አንብዕኹም ተማሊ አልቅስኹም ይኹም تمالي معات وحج نابغيات وحج قصهم سكعت ملت عدوتاتنا تصغرون سكعت تنجع ابزا بوتا زيات مثلن انديوم حقي انا تبوتا خلو تر هو بفيديو بوتا زيات مثلني حمد لا تلو لخندر لنا كل زيو لما انتي دنبر خبركم حانت تاي غدلتي حانت خبر تاي غدلتي ታወቱም ተመልስልሁምለ ክብር ምስጋና ለአምላክና ለጎይታና ይሁን። እዚህ መሰረት እዚህ ክርስትና አይሞትም። እዚህ ክርስቲያኑ ተወደ ክርስትና አይሞትም ግን በሐዊ ፍተኒው አብና ቅዱስ ጴጥሮስ አብ ግንባሩ ሐዋ አረፈ ይልለኩም አይትማሊ ተቃጸለ ተመልከቱ። በህይወተ ሥጋና አለ ቅዱስ ጴጥሮስ በህይወተ ሥጋና አለ እሲ አብ ግንባሩ ጸጋ መንፈስ ቅዱስ ሐዊ አረፈው ዱዓይ ታወቱ ለበሐዊ ተፈተነ ኩሉኩም ይደሊ ህይወቱ በሐዊ ተፈተነ ሐዋርያ ህይወቱ ብርሃን ተፈተነ ሐዋርያ ህይወቱ በመከራ ተፈተነ ሐዋርያ بتفطر حاو تتفتنا من ما يقرمناي من ما يدنقناي حاودا يواره هوني حاو دما يوهيوا دارو خن هودا كاص حقه حاو دما ارا تواتيخا قال فرما هو حاود بابا سايفر دمسك لا يفر حق صلش يواره هوني حاو كنا يكونني حاوشي تلي صدق على مالتي بس مسرت زي كريستيانوች አብዙዎች ጥዚ ዲዛ ደብርዛ አነ መከራ حاو ተሆነ ዳውረደላ ፉሊ መንፈስ ቅዱስ ክፉላት ባለው መሰረት ማለት ነው። ክፉል መንፈስ ቅዱስ አካለ መንፈስ ቅዱስ ወወረደ መንፈስ ቅዱስ በአምሳለ እሳት እንዳለው በሐው ምሳሌ ወሪዶ ዳአድሁም ዳጥመቀላ ጊዜዩ ድብል እምነትነኒ በጸጋ አድሁም በክብር አድሁም እስከ ዓለተ ምጽአት ድረስ ይሐልልሁም ታቦትሁም አመንበሩ ካህናትሁም አብሰፈሩ እግዚአብሔር ይሐልልሁም ከሕማቅ መከራ ሕማቅ ነገር አያርሁም እግዚአብሔር። ስለዚህ ቅዱስ ቤተክርስቲያን ማሽን አላት የክህነታዊ ማሽን ምን የሚል የተሰበረን ወዲያው የሚያድስ የተቃጠለን ወዲያው የሚሰራ የረከሰን ወዲያው የሚቀድስ ያልተባረከን ወዲያው የሚባርክ እድሜ ለክህነታችን እድሜ ለጵጵስናችን እድሜ ለቁምስና እድሜ ለስልጣነ ክህነት እድሜ ለሊቃውንት እድሜ ለሕዝበ ክርስቲያን እንጂ ታቦት አይሞትም። እሺ ታቦት አይሞትም እንዴት ነው ይሞታል? ክርስትና አይሞትም። የክርስቲያን አካል ሊጎዳ ይችላል ግን እየተዘራ ነው እየሞተ አይደለም። ክርስቲያን ትሞት ላይ ላሞታ ይምሰልኩም ዘር ኢላ ሆነ ይድን ነው ዘር ተፈጥሮهم ነው ዘሪ ሰና خنداو በጽሁን ሐቀይ ሰነ ይዝራ ፀሐይ ይሁንኩታ ወራ ማይ ያበስብሳ መስመረት ትልወስ ትሞት ላይ ትሞት ይዛዘሪ እስኹም ካማዓኸን ወጻብኹም ትብትን ለኹማ ታላኹም እዩ ትጥፋዕ ለኹም ላይ ትዘር ለኹማ ትበቀል ለኹም እዩ تبقل خوين مويتا تبقل اسكام معهم خوين تبقل سنبا يريوني عكشا بدهالي موتي زي موتي ديبقل سنداي دحاليو كحدث لليوم يوم بيتروس وباولوس انا ارغو خوين قمتي كلما بيتخسنات هتحدثس انا بيني فقر ولا دي هو حكي وخيدنا درنايا نقدس فقر تولى فقر ولا مبيتاችን እዚህ ግልቪዲያ አካባቢ ድነው ግልቪዲያ ማለት ግልቪዲያ ቢሉስ ማለት ነው እና አካባቢ ድነው ميتاخسا كل دي حدثا ندحوينا انا تاغيركم بين دقارخو ام بين دحوهم ندحرسعكم منما انا همزه رغبر ولو تخونا እግዚአብሔር همزه رغبر بعضهم تتعري واي تفاتهم እንደዛ ነው። ስለዚህ በወኔ አሁንም በወኔ በጥብዓት በጭካኔ ሆይና ክንሰርሐና ክንዕረየና ታወትና ተዓርዩ ጸጋው ተዓርዩ ተቃረና ታዩ ስፍሕ ለለ ቤት መቅደስ መስራላ ሆነ ቀረና ሐቀይ ቅዳሴهم ይመለሲው ካነጋ ጀምሩ ታወት ይበጽሑ ካለማንት ጀምሩ ኪራን ከበጽሑልዩ ኪራን ዘሰርክም ዘቀጥርም ቢሆን ደርሶ ከነገ በኋላ ቅዱስ ተባውሉ መስቀልኩም ተሳለሙ ታቦትኩም ታخبريهم ተቃረይትና ታያ ተልኹምኒ እታ ቤተ መቅደስ ወራ ዝድን ሐውል ብለላብያሲ ፍርስ አባኻስ ታይ ምዕራ መስራላ ሆነ ሐቀይ አይ አብሬ መልኸታ አጥፎ አይተውና ማለት ናሰበካ ጓይ ስርሐ ይዝዋ በርግጥ
السعر قريتنا إذا ناخلنا إجامي دهون ناخلنا إج ناخلنا تصادفوا كل يوم هو دبل إمنة إني بزح جيزة تابوت تسين تماري خايا بزح جيزة نتابوت تسين معرفي فريسيو بيلو ثابيان يفرس نيرو يودم نيرو إن هيروس فول هاندو فير ميبالوت يبيتا يا إسرائيل بيتا مقدس يا فرسو يا ودمو نبرة تملكتو جيتا بارجة كذا بعلاقة بكريستوس دم يتجمعلقوا سوتشن لما قدات تيتوس يميبالون يا زمن النجوس تناستو يا إسرائيل المقرب عفرسوا باتشو نبرة دنيايو دنبريو حدثنا قراي خوني كريستيانوس حدثنا قراي خوني هايمانوت عيفرسي تملكتو هايمانوت عيفرسي مخنياتو تامسلكم كهنتنا هاي تقبل بترخصة بتقدس ديلو بتامس تابوت مان كنسة لدنا بزمان سرت زي عدمي لاباتوቻችን ለቆሞሳቱ እዚ ቦታ እዚ حق ለምንጋር زم عبيت او زنو عبيت ቆሞሳት عبيت መምህራን ካማጨው ካኮረም ከልዩ ልዩ መምህራን ድመጽ عبيت መምህራን አብዛ ደብርዛ ግያ ተማውጾም ዱዓላቶም ለጸጋ ዳግኒላ ዳሃትኩም ለድደብሩ ድገጠሩ ድኻተማው ድዛ አካባቢ ድባር ሁሉ ጊዜ እግዚአብሔር ድጋወሮ ስለሆነ እግዚአብሔር ክማረር አይገባይ ሐዘንኩም ረስዑታ እግዚአብሔር ሐዘንና ዳረስዕና خبر مسغانا يبصحيو بحاو فتننا مالت حانت ብቻ ክናገረው ትምርተክ ተخلل ገበሬ ደሆንኩም ይሐቃብ ዝነሆም ለምሳሌ አብት ለዓላይ አካባቢ አነ ወድ ገጠሬ ይፈልጥ ያሬ ማለት ታይል ግበል በግብርናሲ ቁጥቋጥ ነው ይባል አቦታቴ ወደ ቁጥቋጣ ቋጥቋጣ አምታይ ድቃጸል በሞት ይነገሩኒ ቁጥቋጣ ሆነ አማኸል ሕርሻዲያ ለብዲ ወስራይ ድቃጸል አማኸል ያትቃጸል ሐቀይ ካሆንኩም እተ ሕርሻ من تترقودي بجهر ركاصو لذي أنا هم يترقون من تنهاش تعري مالتي دهاش أخلي تهاو كلها هون تقاص اللهم ولا سلذي ناتحامش خنتي حراري ناتعنسيت مرار دو عالم مدابار يا خوينو دي تحرشا ملكام سلرقبوري سلذي دهاشا خبرج النوو بيت مقدس سفع لخونه حامل انقدي مصوم نورو ليقاون تري يومي انا طعم عبيت مهران مسلول هي صببنا سفع بيت خرسان عري لي سرح لي يدبلنا سجمر لطمقاتنا بحاويو سجمر طمقاتنا بمتايو دتمقنا يبمتايو بحاو كنا تطمقنا نام احنا يا اسات لج عمد سنون دك حمد حمش كنت تخونايسي دك حو بحمش كنت تخوناي نحو دكي حوتاتينا كانت نحوي صقانا حوي كرستنا نحويو سلازي حوي بحو تطمقه مالسو سيو فصريو احنا حمش كنت تخوناي ويتانا يسوع كريستوس كانت مال بخيات نابلا لما انت تاوت مخبار دابصحكم داملاكنا دغويتانا يسوع كريستوس كبر مسكانا يبصحيو قر تاوته كمقدامي حمنا مجمرا تاوت قرط برو لمسرت قريصوم بارخوم حزولنا مصمنو املاكنا غويتانا يسوع كريستوس دبوتا اولد صقا يحدرلنا وسبحان الله እግዚአብሔር ይቆይ